نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت عائشی صدیقی رضی اللہ تعالی عنہ تبوی چکل با غصہ شوا نسجل بے وسر اوکا فخلے بے وطلاس کے خوا کلے دا سیم کری ورسوم را عجیب پیغمبر کلے بے والا غوک دا سیونی وا او دا غوک بے والا مگو او خندل بے او کلے بے والا پوزا ونی والا او پوزا بے والا مگل وطا و مسکیشو عائشہ صدیقہ وی او دا غصہ باوی پسر آتلا دا چی بے دا بلے بن سیپت وطا کاو خزیت مخی وچی دا بن سیپت کے خزیت غصہ وردی کر او نبی علیہ السلام بزیاد تر دا حضرت خدیجی رضی اللہ تعالیٰ عنہ سیپت کاو غلی بشون او بتوے چیرا بعد خلق وی یارا ریر الوی غصہ رازی سو کما قابو مونا قابو پسو مونا چل دا تاخیم نبی علیہ السلام فرمائی اعوذ باللہ من الشیطان الرجیم وائی دریز علیہ وائی او ارزل تر گستر ابتلالی تو کا غصہ ختم کہ پدیم ختم نشوا لا حول ولا قوت الا باللہ بار بار وائی تیسر با ختم شی پدیم ختم نشوا مجلس بدل کا چی کم دیا غزے پریدا لارشا پز مکہ کین حدیث کی رازی پز مکہ کین او بوس کا او بو تیسر ہم غصہ ختمی گی نبی علیہ السلام فرمائی ترمذی شریف کی حدیث اعوذ باللہ سرا لا حول ولا قوت الا باللہ سرا یاد بھئی پز مکہ کین مجلس بدل کا کہ ولا علی کین کناس تیز مکہ تورا سے گا پس مکہ کینا یو بوس کا دی سر با دی غصہ ختم شی او که پا دیم نختم دیلا نزان لبخن و غوانا وی خدای ما مبخی و دا چی سوک غصہ کی دا مبخی دا چی سوک را سر لگیا دی دا مبخی چا دا وجه نا غصہ در دی کنا غصہ با دی ختم شی دا سنت طریقی دی غصہ خطرناک والی دا دا غصہ دا وجه نا اکثر مرگو شی غصہ رو باس اکثر مرگو شی بغص پیدا شی او بل سر حسد پیدا شی گو رسول گناہ کبیری دی دیو بل غیبت بیا کئی نو دا مسلمان صفت دا دے والکازمین الغیر اللہ صفت کئی چی دی با غصہ بندی ختمی با والعافین عن الناس او عفو بمکی خلق ہوتا واللہ یحب المحسنین او جسوک دا سر جاتے کئی خوا سرکوا خبا ملامتشی دا علی ابن زین العابدین علی زین العابدین علی ابن حسین دا رضی اللہ عنہ دا دیر نفیس انسان پاک جامع و صفا سوترا وجود او غصاناتم و نیاز بینو وین دیو تاو با چولی چی او بیا چولی لوٹا تی پریواتا را دا جامول امساس کی ورالی لوجود لام غصاشو چی غصاشو آقا وین دیو تا در دا قرآن شریف پیاتوی والکازمین الغیز دن ایکانو کل قصی پدا چی غصا با خوری پا دی پویشو بی کدم تو غصا می بند ابین زوی چی اسو دی بندک لروس ترانا بدل وادلی ویوالعافین عن الناس دن ایکانو سی پتا دی چی عفو بکی ویومی بخلی ماف مکرزا رستم در تسنوی ابین زوی توی چی واللہ یحب المحسنین چی سوک چا سر خیگر لکی اللہ غسر مینہ کی وی خا وی خدا ازاد شوی دا خدا پنیزا دا میر سر خیگر لکی غصب ختمی سلی با ماف کی رستو با منتقام نال خیگر و سر کوا اللہ پویشا و دے پویشا نو چی کم دا ضرورت غصہ دا اگر دا اللہ دا پارا دا اگر بالکل کولیشی او دا اگر مختلف طریقی دی او چی کم دا ضرورت غصہ ندا نو اگر کی بگزارہ کے غصے بنکے کور کے اکثر دا خاون دا دا خضی پا منس کے غصہ رازی جگل رازی او دا شیطان لگیا دی پکے کار کئی دا ولی رازی بعد وقت کی سالی ظلم و زیادتی کئی دا خدا دا سی وین گلی لکه دا یو وین دیو دا یو نوکره گونده او سپک و تا گوری او اخپل بادوری پی خکارکی چی گنی زخو سوکیو ما دن نی پا کور که زماری دا بری تو نیولی او چی بار روزی بیا خاموش بیا لکه لکه دا گیدر دن نکلی و دا سی که ظلم که پا خدا نو بعد وقتی سالی ظلم که ظلمونو پا خدا نکوی او بعد وقت خدم جاتی که ولی لکه خاون لباز وقت پس کار خسی خوصا وردی نو چه خاون تا پوٹی خدی تا دویم یو خبرو کی نو خدا موسر بیا چغیو باسی خدا بیا جبا چلی دست بنگی خاون تا خدی تا خوصا وکللا خدا ری چپی چپ حضور پاک بی بی فاطمی تا دقا خود ری بلکل چپ شا خاموشا دی با دویم او کی دریم او کی خدا ری دست فرس کی لکه چلی دیوال تا سالی لگیا دی ایسم نشت ابرا ختم وقت خدا خاون جواب ورکی اگر بیا دوی مخبر رکی دا بیا جواب ورکی اگر بیا دری مخبر رکی دا بیا جواب ورکی نو اکثر سلی بیا خدر طلاق ورکی دا دوالو کور روانش
نبی علیہ السلام فرمائی وی دا دریاب دا پاس را شیطان تخت پروت تے او دا والا شیطانان زی او خپل کار گزاری وتا ہو رہی دا یو شیطان دا ابلیس تقبی و بچین تا پوسو کی وی تو خمال گلی فلان کی پسی سدی وکل وی بابا وی علم پری خودل چی دا سڑی باندے میں خدا طلاق اکڑا نو دا مشر ابلیس را پاسی او زان ترا بچی را نزدی کو پا دی شو ٹپی نعم انت نعم الولد انت ریر خب بچی یہ کار دے کرنے دے بیا دا سلیم ستو مانی پا ملا گردی او خدم بیا گردی پا ملیانو او بیا دروغم وی ملا تا یو الفاظ یو شانوی دی او غلط بیانی کئی چی دا طلاق واقعی نشی دا ملا پا فتوہ وری طلاق نختمی گی کیوئی کس پی پرو تیرے او تا مولا تا ویچی چرگوٹے پرو تیرے ابو شل بورکیو باسا دیر شل بورکیو باسا غصا دا اللہ دا پاری اکا دنیا دا پاری مکوا غصا جائز ای اکا او غصا جائز نی بلکل چی غصا ہونکے او بعضی موقعوں کے دیرے فیدی روزی دا مو حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ و مجلس کے لاغوں بلا حاسدین مولیانو کے حاسدین دیرو علماء کے اللہ دے رحموں کی خدا یو پوٹی دا شیپک بعدی مولیانوں کی بھی چالا خدا خان علم ورگی دا نور بعدی مولیانوں حسد و سر پیدا شی نا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وسلم دخل کو حسد دیر زیاد ہو یو دے کے تقریر کاؤ یو صلی و تپاسید ہر قسم خلقی نعمانی نمو دا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نو گورا سمرا سپکا و سخا خبر ہے و تاوکلا اے ویچی خدا کنڈی نو پا نکابی ورکے کنا شریعت سوئی یاو کدا خز خوخی نو پا نکاہ ورکول پا کار دی ویستامور کنڈر ما تیرا پا نکاہ کا تم نس پا کا خبر اس قبل سلیوی کنا نو کوتک بے غشتو پا دا ما زگر بے والی دا خدای بے خوب اس دا خلی سا خبر دا لیکن حضرت امام ابو حنیفہ سے بودا سوئی وی خبر دی ٹک پکلا دا ما مور کنڈا دا فا عاقل دا و بالغ دا تو خدا غی دی اجازت نبغیر مرتالب پا نکاہ نشن در کول سبرو کا تقریر ختم کم لال بشم تپوس بتیو کم ترا تخبل زان خواه تسو کی نو کدما دا مور تاسر خبر جوڑی دلا بلکل بیدر تپا نکا کم سبر یو که غگی ونکو سلی چی سنگ لال دا مجلس نروان شو ال تک تاک چرا پریود دا سٹی مات شو خدای ملکو حضرت امام ابو حنیف رحمت اللہ علیہ تچاوی اصلی کو سٹ سالوین پریود و سٹی مات شو ویداد ابو حنیف سبرو وو دید ابو حنیفہ صبرو لبنگ مولانا اشرف علی تانوی رحمت اللہ علیہ وزی کے تقریر کرو مخالفین خوشتا یو صلی و توی ای کافرہ ولد زنا لگے پقلار خبری کوا چٹے والا رو لے گا چٹے چٹے رو لے گا کوز ما غندی صلی تسوک دووی نو غصہ وردی کنا وردی نو منگم دا چا سنو شکول اللہ تا بلا سو چتا ہو لاس با اللہ تو جاتا ہوں ہم مولانا شرف علی تانوی رحمت اللہ علیہ چی خطو کات ویدے کے ماں تے اسڑی درے خبری لکھے لی دی یا ویرا تا کافر بے لی دی مزخو مسلمان ہے ہو کد آغا پا ذہن کے بیام زا کافر ایما نستاس و مخ کے دا کلیم شادت ویما اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمد عبدہ و رسولہ اس مسلمان شمزہ ٹک فید آغا پا ذہن کے خبر خاتم اوی راتے والدی زنا ویلی دی جتا دا زناکار زوئی پلار دے خپل نرے نوی دا شکر دے چی پا دی مجلس کے یو دو باباگان ناس دی چی دا ما دا مور دا نکاہ گوان دی دا ما دا پلان مور کی نکاہ شے و پلان کے بابا و پلان کے بابے گوان دی علاکہ ٹک تا غیوے او وی دا خبرم ختم شو او وی درے مراتا وی چی پا قلار خبری کوا نوز خود چانا حق پل قرد نگوانم چی پا قلاری گوانم مانا خوچا پٹے ندی پا قلاری غوالم ذخور دین خبرے کم امر بالمعروف نہ دن منکر وعد نصیحت کم نو دا پا قلار نشم کوئی دا بخوا پا غصا کم سبر کوا سبر یو حدیث پاک کی راضی چی سوچا تا کنزل کئی او دی پی غلے دے نو فرشتی دے دے طرف نا جوابو نور کئی ستا پا دے فرشتی لگیا دی جواب ور کئی او کچرت تا جواب شورو کو فرشتی وی من خستار طرف نخم مضبوط جواب ور کو خودا تا خپل انتقام پا خپل شورو کو تا پیشو دے پیشو